إذا بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. السلام عليكم ورحمة الله وبركاته أعزائي التلاميذ. إذا كثير منكم طلب مني أني نعاود الشرح نتاع هذا الفرد اللي حطيته في الفيسبوك. إذا حطيته مصحح نظرا لنقص لضيق الوقت، خف ما يكفيش الوقت، إذا حطيته، لكن طلبتوا مني أني أشرح لكي هكذا تفهموا تعم الفائدة. إذا نبدأ بدون إطالة، نبداو. إذا كما تشوفوا هنايا c'est un sujet qui n'a pas de titre. Le cerveau a besoin de sucre et de graisse pour bien fonctionner. S'il manque de l'un ou de l'autre, l'activité des neurones peut être endommagée. Le glucose, le sucre, véritable carburant énergétique, est l'un des éléments essentiels à la bonne marche du cerveau. À lui seul, il en consomme en moyenne de 120 à 140 grammes par jour. L'organisme ne pouvant le stocker, il faut veiller à lui en fournir chaque jour, en préférant les sucres dits complexes, céréales, pain, riz complet, dont l'énergie se distille dans le corps. Du côté des graisses, les acides gras essentiels, en particulier DHA, qui appartient à la famille des oméga 3, sont nécessaires à la constitution, la vascularisation et la fonctionnalité des membranes cellulaires du cerveau. Un texte issu de Science Avenue, novembre 2014. La source تاع le texte. نروحوا les questions مباشرة. Compréhension. Pour son bon fonctionnement, le cerveau a besoin du glucose, de l'énergie, du glucose et des acides gras. Là, je ne vois pas où est la question, ma femme. Choisissez la bonne réponse. Alors, pour son bon fonctionnement, le cerveau a besoin de quoi? Est-ce qu'il a besoin du glucose ou de l'énergie ou du glucose et des graisses? Je fous le texte, je n'ai pas la réponse. Le cerveau a besoin de sucre et de graisse pour bien fonctionner. Donc, au glucose, c'est-à-dire le sucre, et aux graisses. Donc, on choisit la troisième, voilà, du glucose et des graisses. Question numéro 2. À quoi renvoient les termes soulignés dans le texte? Les termes soulignés dans le texte, ce sont des substituts. Le cerveau a besoin de sucre et de graisse pour bien fonctionner. S'il manque de l'un ou de l'autre, l'un تعود على الsucre, l'autre تعود على les graisses. Voilà les réponses. Ce sont des substituts lexicaux اللي قريتوهم، الكلمات اللي نستعملوها كبدائل على الكلمات حتى لا نضطر إلى تكرارها، نتفادى التكرار. Troisième question. Relever du texte un mot de même sens que glucose. يقول لك un mot de même sens, c'est-à-dire le synonyme تاعه، عنده نفس المعنى. إذا glucose هو sucre. Quatrième question. Relever du texte 3 sources du sucre complexe. استخرج من النص 3 مصادر للسكر المعقد complexe. إذا كاين هنا في le texte. Voilà. Voilà. En préférant des sucres dits complexes. Dits, c'est-à-dire المسمات بالمعقدة. هنا c'est une dénomination. لو كان يطلبوا منكم مثلا تستخرج une dénomination، هذه هي إعطاء اسم تسمية لي تيرم. إذا ما هي السكريات المعقدة؟ كاين سيريال، كاين بان، كاين ري كومبلي. إذا هما لا ريبونس بان كومبلي، سيريال et riz. À quoi renvoient les pronoms suivants dans le texte؟ هنا ما درتش التصحيح. إذا à quoi renvoie؟ إلى من على من تعود هنايا لي برونون، ضمائر في التكست. إذا كاين ال و او ولا، هادو هو علم سؤال خاطئ باسكو ما حوست عليهم ما لقيتش. Alors, le cerveau a besoin du sucre et de graisse. واش قالوا لنا كامل؟ قالوا لنا ال او ولا. Le cerveau a besoin de sucre et de graisse pour bien fonctionner. S'il manque de l'un ou de l'autre, l'activité des neurones peut être endommagée. Le glucose, le c'est pas un pronom, c'est un déterminant. Véritable carburant énergétique est l'un des éléments essentiels à la bonne. Toujours là, c'est un déterminant. Il y a une محددات. Marche du cerveau à lui seul. À lui seul, il en consomme de 120 à 140 grammes par jour. L'organisme ne pouvant le stocker. Alors, le هنايا مسطرة على من تعود.
لو ستوكي يعني تخزينه. ما هو الذي يقوم بتخزينه الأورغانيزم يعني الجسم؟ bien sûr le à lui seul il part toujours du sucre. إذا le sucre هنا تعود على السكر. إذا véritable sucre هنا le glucose يعني un véritable carburant énergétique يعني مادة طاقوية مهمة اللي هو لو جلوكوز. إذا لو تعود على لو جلوكوز يعني السكر. هذه المسطرة. من بعد il faut veiller à lui en fournir à lui هنا على من تعود. إذا نقول l'organisme ne pouvant le stocker c'est-à-dire على لو جلوكوز ما يقدرش يخزنه، لازم يوفره دائما. يوفره يعني يوفره له، يوفره له. لمن لازم نوفروا السكر؟ نوفروه لو سيرفو. دونك لوي هنا تعود على لو سيرفو. نعاودو نقولو باش تفهموا لو سكر بلوتو لو glucose véritable carburant énergétique et l'un des éléments essentiels à la bonne marche du cerveau للمخ. à lui seul il en consomme en moyenne. يعني هو وحده يستهلك ما يعادل من 120 حتى 140 غرام. قال لك ما يقدرش الجسم يخزنه. il faut veiller à lui en fournir. على من؟ على لو سيرفو. en fournir هنا تعود على لو جلوكوز يعني لازم نوفر دائما الجلوكوز للسيرفو باش يكون الطاقة اللي يقوم بالوظائف بها. دونك هنا مغالطين نورمالمون ماشي هاد الكلمات اللي تاع نص آخر، وإنما الكلمات نورمالمون يحطوها عفوا دونك لي مو سولينيي. عندنا لا تعود على السيرفو صح، لو تعود قلنا على لو جلوكوز، لوي على لو سيرفو، اون هنا يعني هنا سي ان برونون اوسي نوتر كيما نقولوا تعود على من؟ على السكر جلوكوز فورنير شاك جور. عندنا لي بروسيدي. بون قال لك جبد لي انيميراسيون جبد لي دينوميناسيون كيما باينه. انيميراسيون يعني تعداد، كاين هادي سيريال بان ري il y a les virgules il y a les points هنا و لي بارونتيز. دونك هنا سي اون انيميراسيون. انيميراسيون يعني تذكر كلمات متسلسله بيناتهم دي فيرغول فواصل. اما الدينوميناسيون قلنا نجبدوها بعض الكلمات اللي محددات المؤشرات، مثل باغ اكزومبل نقولوا نهضروا على حاجه نقولوا ابلي يعني المسمات ولا دي. اذا شفنا هنا قبيله فوالا اون بريفيرون لي سكر دي كومبلكس السكريات المسمات المعقده. دي كومبلكس ينقول دي ينلقاو ابلي ولا كونو ولا المهم تلقى هي تحط لك كلمه تعبر كتسميه على الكلمه اللي ما قبلها، بيناتهم يكون يا دي يا ابلي يا كونو يا. الوغ هذه دينوميناسيون كومبلكس عفوا هنا افيك اس. après relevé du texte 3 fonctions des graisses يعني 3 وظائف للدهنيات. اذا هاي لا دو كوتي نحوسوا على الغريس دو كوتي دي غريس يعني من جهه الدهنيات les acides gras essentiels en particulier هادو قالك sont nécessaires هم ضروريين لواش la construction تكوين vascularisation et la fonctionnalité des membranes cellulaires du cerveau. إذا هادو هما لا فونكسيون يعني الدور ولا الوظيفة نتاع لي غريس، وهما أيضا ان بروسيدي parmi les procédés explicatifs. هذا فيما يخص بون. هنا في الأخير قال لك relever du texte une expression synonyme à bien fonctionner يعني bien fonctionner تؤدي وظيفتها بشكل جيد. نحوسو إذا كاينة من النص toujours le cerveau a besoin de sucre et de graisse pour bien fonctionner. S'il manque l'un et l'autre ou l'autre, l'activité des neurones peut être endommagée. Le glucose, véritable carburant énergétique, est l'un des éléments essentiels à la bonne marche. ومن العناصر الأساسية للسير الجيد ولا للعمل الجيد نتاع المخ. la bonne marche ولا la bonne ولا bien fonctionner c'est la même chose. لهذا قلت لكم دائما تقروا وتعاودوا النص مليح باش تفهموه. من بعد لما تطرح عليكم الأسئلة تكونوا على الأقل ديتوا فكرة وديتوا نقاط وعرفتوا وين كاين الكلمة الفلانية وين كاين السؤال الفلاني إلى غير ذلك. من بعد قال لك في البرودكسيون ولا قبل البرودكسيون قال لك
proposer un autre titre au texte. دونك هنا التكست ما عندهاش العنوان اصلا، ما كاش عنوان، لكن يتكلم بكثرة على المخ وما واش اللي قلاه هيتو السيرفو. اذا انا اختاريت يعني عنوان بسيط، لو سيرفو باغ اكزومبل. من بعد بوغ لا برودكسيون ايكريت قال لك دو شوا، يعني عندك دو سوجي او شوا. عفوا، لو بروميير ريزومي، لو دوزيام تحكي. اذا انا فضلت ندير الريزومي كما قلت لكم. الريزومي راكم تشوفوا لو تكست هنا شحال قصير، والريزومي لازم يكون الربع تاع التكست. حاولوا انكم تدوا فقط الافكار الاساسيه، يعني الافكار المهمه والمعلومات اللي ما نقدروش نستغناو عليها. تفاداو كل ما هو يعني شرح، اكسبليكاسيون، ريفورمولاسيون، دينوميناسيون، هادوك لي نيميراسيون، هادو كامل نتفاداوهم، نخلو فقط الاساسيات ونحطوهم. اذا درت هذه. Le cerveau a besoin de sucre et de graisse pour bien fonctionner. Il dit من الفقرة الأولى شوفوا le cerveau a besoin de sucre et de graisse pour bien fonctionner. إذا الفرس الأولى كتعريف ألوغ هنا سيلمون إذا ينقص واحد ولا الآخر إي تو سا من هادو سي شرح تفاديتهم. بعد قلنا لو glucose est un élément essentiel pour le bon fonctionnement des neurones. Quant aux acides gras, ils sont nécessaires aux membranes cellulaires du cerveau. إذا هذه هي حبيت نشرح لكم كما طلبتوا مني. ان شاء الله استفدتوا. نلتقي ان شاء الله في مواضيع اخرى باذن الله. والسلام عليكم ورحمه الله وبركاته.